بصراحة مشاعري وأحاسيسي يعني اليوم نحن كتير فرحانين ب 8 آذار، خصوصي هي آخر أيام للداعش ورح نتخلص من العبودية وأخيرا. وهلا يعني المرأة عندها رأي، وأنا ببارك هاي 8 آذار لكل المرأة، خصوصا الرفيقات المقاومات قوات يابجي، وبارك هاليوم لكل مرأة خصوصي بالشرق الأوسط، وبتمنى لكل المرأة الحياة الحرة. بقول إنه نحن كقوات يابجي رح نضل نقاوم لحتى آخر نفس بحياتنا، وإنه بتمنى النصر لكل رفقاتنا يابجي ويابجي، وبتمنى النصر للمرأة الحرة، وبتمنى إنه تزدهر حياتها بالحياة الحرة. نحن بنشكرك. شكرا. كمقاتل لوحدات حماية المرأة شو بتقولي؟ بقول كل عام وأنتم بخير، وإن شاء الله كل هالسنة ينعاد عليكم بصحة. نحن بنشكرك. شكرا. اولی روز 8 آذار روز جنین کتکارین جیان و روز توی دایکان توی شروانین آزادی این کو د چپرین پیش د شهر دکن بر خود دنی کو لهم بری ذهنیت و دستلاداری تکوشین دکن بر خود دن و روز توی شروان آزادی جوره که دم پیروز دکن شروان یه پج دیسو پیروز دکن. یعنی وک شروان یه پج دیسو جی ارکه کو دکوه سر ملی ما پاراستن جنه پاراستن جنین توی جهانه و دیسو و روز هم توی جنو پیروز دکن. مرحبا، فينا نتعرف عليك؟ اسمي آزادي حمص. هفلا آزادي، نحن هلا مجتمعين بيوم 8 آذار، كيف بتشوفي هاليوم وعلى مين بتباركي؟ هذا اليوم كبير إلنا، خصوصا لجميع النساء العساكر وجميع النساء المجتمع. هذا اليوم كتير كبير بعيد فيه جميع النساء في سوريا وبشرق الأوسط، وهذا اليوم فيه كتير معنويات لجميع النساء. كمقاتل لوحدات حماية المرأة شو بتقولي آخر شيء كمساج كرسالة؟ كاسم وحدات حماية المرأة رح أقول لجميع النساء الشرق الأوسط رح نضل ندافع ضد الإرهاب، ورح نضل ندافع عن حريتنا وفكرنا لآخر يوم في حياتنا. نحن بنشكرك. شكرا. لأن هذا اليوم يوم مقدس للمرأة، المرأة اللي ظهرت قوتها بنهار عيد المرأة. أيوة، أنا بارك للقائد عبد الله أوجلان ورفقاتنا اللي بالجبهات، ورفقاتنا اللي هلا اللي داخلين بإضراب كمان. بمقاومة المرأة تحققت، المرأة حققت انتصارات كتير بهاليوم على عيد المرأة. المرأة هي اللي حققت انتصارات بمقاومة المرأة لهذا اليوم. 8 آذار تایبەتیش بوو ژن ڕاستیجی مرۆڤ هەیەجانی دەگرێ دە هەر ئالیە خۆدا، مرۆڤ بێژێ 8 ئادارێ دکارێ دە هەر ئالیەدا جی ئەم بێژن، ژن بە هەستێ خوا، ئەم بێژن ژنێک و 5000 ساڵان لە بەندا vê ڕۆژێ بوون ژی، ئەم بێژن، پڕ ژن ئەم بێژن vê ڕۆژێ دەهاتن شەوتاندن. ئەv ڕۆژ، سەرۆکاتی دەبێژێ، ڕۆژە ژنێن کەتکار و جەژنە 8 ئادارێ ئەم دەستپێکرد سەرۆکاتی پیرۆز دەکەن. هەواڵên شەهید، هەواڵên کو، گورەڤە برچیبوونێ تایبەتی لەیلا گوڤەن، ئەم wê bi rêzdarî، پیرۆز دەکەن vê cejnê 8 ئادارێ. 8 ئادارێ تایبەتی ئەم weke jin em ji xwe re rojekî gelkî pîroz dibînin، rojekî ku، mirov tê de xwe nû dike. Taybetî em wek keseyat em vê rojê de xwe، nû dikin. التي على عرشها الآلهات تعتلي ولا تختم، فأهلا بالموت أينما وكيف جاء، ما دامت الكردياتية والحياة الحرة حالتها وغادتا حقيقة الأبدية. القائد عبد الله أوجلان. هلا هلا.